انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون وقال تعالى في مقام آخر شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال عليه الصلاة والسلام الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة وقال عليه الصلاة والسلام التائب من الذنب كمن لا ذنب له وقال عليه الصلاة والسلام كل بني آدم خطاؤون وخير الخطائين التوابون وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان جو ڪجهه ته سائين رياض جو ڀت حلال ٿيو ڏاڍيان زور سان جنهن سبحان الله چئي آ ٿورا اڳتي سري اچو اڳتي ڪافي جڳهه پئي آ اڳتي سري اچو ماشا سرو ڀلا مونکي ڪرونا ڪونهي خدا جو قسم. آگي بڙهين ڀائي بڙهتي رهه. هدايت جا فيصلا طلب وارن لاء ٿيندا آهن، بي طلبن لاء نه. الله کي طلب ڏيکاريو ته منهنجا مولا اسان هدايت جي طلب ۾ آيا. اڄ مان کي درود جي باري ۾ چار ڳالهيون عرض ڪرڻيون. ٻه ڪٽيان ٿو ٻه ٻڌايان ٿو. ڇو ته دير الاهي ٿي وئي آهي. ٻه ٻڌايان ٿو. حضور سائين کان پڇيو ته يا رسول الله صلي الله عليه وسلم قيامت ۾ سڀ کان ويجهڙو توهان کي ڪير هوندو؟ سڀ کان ويجهڙو. پاڻ فرمايو، اڪثرهم علي صلوة، جيڪو درود گهڻو پڙهي قيامت ۾ محمد کي صفا ويجهو. مزو ناهي ڏاڏيا. هڪڙي بزرگ ماکيء جي مکي کان پڇيو ته تنهنجي ماکي مٺي ڇو آ؟ تون ته مختلف گلن جا رس چوسيندي آ، ڪنهن جو ڦڪو، ڪنهن جو ڪؤڙو، ڪنهن جو مٺو. ابا ڄانڀي جو رس مٺو هوندو آ. چي ڄانڀي جو رس ٿي چوسين ته به ماکي مٺي، تنهنجي پيٽ ۾ ڪهڙي فيڪٽري لڳل آ جو ڄانڀي کي به مٺو ٿي ڪري. هي هن ماکيء جي مکي جو جواب ٻڌجان باغ چنا وارا، چي بزرگ منهنجي پيٽ ۾ ڪائي فيڪٽري ڪانهي، مان سڀنين گلن جا رس چوسي پڇاڙيء مٺي محمد تي درود پڙهندي آهيان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي ايندو ئي نه، باغ چنا عاشق رسولن جو مرڪز آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان. هاڻي درود مان ٿو پڙهان، سبحان الله توهان چئو. چئي ڏيکاريو ته پوء پڙهان. مزو ناهي ڏاڍيا. ڏسو مان توهان کان پڙهايان به نٿو، متان ڪنهن پوڙهي جو ڪچو هجي. الله! سيد آباد ٽول تي هڪڙي ڪراڙي کي منهنجو درود ٻڌاء. هن وري ڪلمو طيب ٻڌايو. منهنجو چاچا اهو درود آ، چئين جيڪو اٿئي اهو ئي اٿئي. هي ته شابس آ تبليغ جماعت وارن کي جو پوڙهن کي به اتحيات پڪو ڪرايو اٿن. نه ته پوڙهي کي اتحيات پڪو ڪرائڻ ائين اٿو جي تاراجيء ۾ ڏيڏريون تور. آهي ڪو چنو مون کي ٻه ڪلو جيريون ڏيڏريون توري ڏي. هڪڙي رکندو ته ٻي ٽپ ڏيندي. پوڙهي کي ٻه جملا پڪا ڪرائيندين، اڳيان وسري ويندس. انهي پوڙهي کي باغ چنا تي دڪان کولي ڏيو، 500 شيون رکي ڏيو، ريٽ به ياد، شيء جو نالو به ياد. اتحيات ياد نٿو ٿئي، لاچار ڪونهي نه اسان کي، دين جو لاچار ڪونهي بس. ننڍا آهيو ته اچو مدرسي، وڏا آهيو ته هلو رائيونڊ. هاڻي درود ٿيو شروع ڪيان، سبحان الله چئو ته درود پڙهان. اڄ منهنجي دل چئي ٿي سائين رياض جي جلسي ۾ اهڙو درود پڙهون، اهڙو درود جو سج اڀرڻ کان، سج لهڻ کان پهريون پنهنجو درود باغ چنا مان محمد جي روضي تي پهچي وڃي. اللهم صل علی صل علی صل علی صل علی اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناسيت وجه وجه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد هو سرمد سرمدن امتن مدتن جدتل قدتل مڪتل مدينه. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. هونء ئي اڌ چنا مڪي تي قبضو ڪيون ويٺا آهن. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿيو. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿئي، اها مسجد مديني جي اهو محبوب جو در. اللهم صل علی امام اماماتنا تلاواتنا کراماتنا معجزاتنا رياضاتنا محمد. باغ چنا وارا منهنجو وعظ شروع آ پر اڌ عربيء ۾ آ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. حيدري آسايون تون ڇاتي ڀنگ پي ڇتو ٿيو آن. عليء جو سامان ئي اسان وٽ آ، بس ڪر ڪٽڙون. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. ادل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان حيدر جا، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آهيون. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ، پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪيو، پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. اسان جيلانيء جا نوڪر پر ان جي نالي تي کير ناهيون پنندا. اسان جو مرشد ڪامل آ. ثم سيدا. اڃا درود پيو هليو. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ. هر جملي ۾ مديني واري سائينء جو نالو آ. 7 سال هڪڙو امراء کٽ تي بيمار پيو. 7 راتيون اهو درود دم ڪري پياريومانس. محمد جي درود جي صدقي مولا شفا ڏنس. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه نعرہ تڪبير. حضرت آدم عليه السلام دنيا مان برقعو پيو مٽائي، پنهنجي پٽ شيش عليه السلام کي گهرائين، چيو ٻچا جڏهن ڪنهن ڪم جي ضرورت پوئي ته الله کان دعا گهرجان، دعا قبول نه پوئي ته مٺي محمد تي درود پڙهجانء. پوڙهو، او پوڙهو، توهان سان ٿو ڳالهايان. پوڙهو جنهن مهل دنيا مان وڃي نه، اولاد کي گهرائي ڀلائيء جي وصيت ڪري. اسان جا پوڙها ڪهڙي وصيت ڪندا آهن؟ مرجو پر ٽيڪٽر نه کپائجو. پن جو پر باغ چنا وارو پلاٽ نه ڏجو. مري ٿو ته به پلاٽ ياد اٿس. ائين نه ٿو چئي ته دعا ڪيو ته ڪلمي سان وڃان. حضرت آدم عليه السلام ٻچا جڏهن ڪنهن ڪم جي ضرورت پئي الله کان دعا گهرجان دعا قبول نه پوي مٺي محمد تي درود پڙهجان ته ٻچي پڇيو بابا اهو ڪير آ ان جو نالو ته مان اڄ ٻڌو آ بادشاهه وارا آدم عليه السلام جو جواب چي ٻچا تو نالو اڄ ٻڌو آ پر مان جنت ۾ رهي آيو آهيان گهمي آيو آهيان ڏسي آيو آهيان پڙهي آيو آهيان جنت ۾ لاتعداد وڻ آهن، ڪو به اهڙو وڻ ناهي جنهن جي پن تي محمد جو نالو لکيل نه هو. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ. الله سائين رياضي خلق ڪاڏئون آندي الله. پڇاڙيء ۾ جلسو پوڙهو ٿي ويندو آ. پر هي پڇاڙيء ۾ به جوان. قطارون لڳي ويون آيا ٿي سيلفين ڪڍائڻ وارا. ڀلا ان بهاني ٻه ڳالهيون چڱائيء جون ٻڌ. رات منهنجو جيڪم آباد جلسو هو. مسلمانن کان وڌيڪ واڻيا ٻڌن. الله جو اهو جهلدب وارو ملو ٻڌن. واڻيا به ته الله جا پيدا ڪيل آهن. اهي ڪو اسٽيل ميل ۾ ٺهيا آهن. هاء يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي او قبائلي جهيڙن وارو قبيلي جي ڪري ذات جي ڪري وڙهجو نه توهان جو ابو آدم هڪ آ توهان جي امڙ حوا هڪ آ. الله اڪبر. ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوڏهين رات جا تون سئين سئين ڪرين سينگار، پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ چوانء سچ. ڀٽائي آ چنڊ کي ٿو چئي ڪاوڙجي نه ته سچ چوانء. سچ ڏکيو آ. رمضان ۾ ته ملن کي سچ چئو. مسجد جي در تي ملن جي پوليس چونڪي لڳل هوندي هئي. پوليس گاڏيون چيڪ ڪندي آهي، اسان مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي مڇي هل ڪمري ۾، ڇا آندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ چنا کان مڇي تون کاء، تنهنجي پيء جي بادشاهي. مٺائي ٿو چئي چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانئين، ڪڏهن وري سنهڙو، ڪڏهن وري ڳچ. جي منهن ۾ ٻرئي مچ پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه بادشاهه وارا اهو لطيف محبوبن جي ولادت تي چيو آهي، ميلاد تي، ڄمڻ تي، سبحان الله جو ته پوء پڙهان. مزو ناهي ڏاڍيان. مان کي ڪرڪيٽ جا عاشق نه کپن محمد جا عاشق کپن. لفظ لفظ ٻڌا سيد جا. ڇا ٿو چئي؟ چئي ٿو کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر. ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي ولادت ٿي سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون ايڏو نور ايڏو نور ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ديکي ٿو دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي تھ جمالس. انتهائي لنبو چوڙو سفر ڪري مجاهد اسلام سنڌ بلوچستان جي مشهور نعت خوان برادرم گلزار احمد چنا صاحب جي معرفت سائين رياض احمد صاحب جي خصوصي دعوت تي مدرسي جي سالانه اجتماع ۾ حاضري جو موقعو مليو آ. صبح ڏهين کان وٺي جلسو شروع آ شام جا 4:30 پيا ٿيا. پر عاشق ويٺا هي خدا جو قسم ڀٽائي ٿو چئي اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا اتي محمد جو ذڪر ڪر جاتي عاشق هجن ديوانا هجن پتنگ هجن پروانا هجن رات ڦٽي باک ڦٽي ڏينهن ڦٽي پر محمد جا عاشق ويٺا هجن. ڏاڍيا نه ٿا چئو سبحان الله مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ ولادت محمد مصطفيٰ نعرہ تڪبير. اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي. او بادشاهه وارا، خدا جو قسم آ، اسان کي رب مليو آ، محمد جي صدقي مليو آ. ڀٽائي ٿو چئي، بنا حب حبيب جي بندگي بيڪار. بس ڪر ڪٽڙو ته بيلچا نه ٺوڪيائين. محمد جو ذڪر عبادت آ. بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار، جنهن جو عشق ناهي عربيء سان. هي جيڪو 20 21 ۾ لاڪ ڊائون لڳو، هڪڙو عيسائي آيو ڪنهن اسڪول جي وزٽ تي، پوء مان ان کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه، چي نه، منهنجو پڙهه، چي نه، منهنجو پڙهه، چي نه، منهنجو پڙهه، نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد، منهنجو وري ٻڌاء، چي محمد، منهنجو ٽيون دفعو جو نبي سائين جو نالو وتئي، اکين مان ڳوڙها وهي ويا، روئي پيو، چي منهنجو روئين ڇو ٿو، مڃيس به نه ٿو، روئين ڇو ٿو؟ چي مولانا توهان جي نبيء جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين، جي دشمن وٺن ته به چپ چميون ڏين. ڪيڏا سهڻا اي نام محمد، ميڏي دل the تار هلائي. ان جي ڪري نالو ڀلو رکو، عالم کان پڇي رکو. هن وٽ ٻار ڄمندو نه، ڀڄندا گهر، ناني ويٺي آ 90 سالن جي پوڙهي. پنهنجو ٻوٿ سڪي چونهاري جهڙو ٿي ويو اٿس. اها ٿي نالو رکي. امان ٻچا ڏنا الڳ، آکي ڏينهن ڪهڙا آهي؟ آکي جمعي دا ڏينهن. آکا نالو رکو جمعه خان. هلڙي ماسي چپران. منهنجو مولا علي جي گهر امام حسن ڄائو، نبي سائين پاڻ آيا، فرما علي هن ٻچي جو نالو؟ يا رسول الله حرب، فرما حرب ناهي، هي حسن آ، چي مون کي قبول آ. ڏاڏيان نٿا چئو. وري منهنجو مولا حسين ڄائو. حيدري ته آيون ئي اسان نه. اسان کي ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، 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 سيدن سجدو نه ڇڏيو، بيبين پڙدو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽيا، 72 ساٿي ڪٺا، چي ٿو سمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي. مولا علي جا.